روز بخیر. اخبار امروز 15 دکبر از استودیوی رادیوی آزادی از پراگ تقدیم میکنیم. نخست سرخط بعضی از خبر و گزارش‌های برنامه. قیمت و کمچین بلند شدن نرخ گاز مایع در دوشنبه رانندگان تاجیک را نگران کرده است. بیشترین نقلیات در تاجیکستان با همین نوع سوخت می‌گردند. پیروزی در آزمون مربوط به افراطگرایی در پایتخت تاجیکستان نصیب خبرنگاری بخش تاجیکی رادیوی آزادی گشت. و اون نفرایی که میخوان مثلا به دولت اسلامی روند بخوندن همین مطلب از روشون برگردن. و سیاستمدار مستقل قرقیزستان باور دارد که با سر قدرت آمدن سورونبای جینبکov زمینه برای بهبود روابط با تاجیکستان پیدا شد. والی ولایت اوش بود. چندین بار در سمت سروزیر با امالی رحمان ملاقات داشت. ما انتظار زیاد داریم که همکاری ها با تاجیکستان به مرحله نو برود. در دوشنبه ارزش گاز مایع به مراتب بالا رفته به 4 سومونی رسید. تو هفته پیش قیمت این نوع سوزشواری 3 سومونی و 40 درهم بود. در خدمات ضد انحصاری میگویند زیاد بودن طلبات در نسبت گاز مایع آن را در کشور کمچین کرده است. حدود 60% ماشین‌های سبکرو در تاجیکستان به خاطر ارزان بودن از گاز مایع استفاده می‌کنند. بیش از 70% این نوع سوزشواری به کشور از قزاقستان وارد می‌شود. در دوشنبه بهترین خبرنگاران تاجیک را که در موضوع تندگرایی و تروریسم مواد نوشتند قدردانی نمودند. آزمون سال پیش اعلان شده و ده‌ها ژورنالیست مطالب خود را به آن پیشنهاد کردند. تشبسکاران آزمون نمایندگان پژوهشگاه جنگ و صلح بریتانیا میگویند آنهای حق رقابت نمودن را داشتند که از دوره آموزشی ویژه گذشتند. جایزه اصلی را در این سبقت خبرنگار بخش تاجیکی رادیوی آزادی دریافت نمود. قصه بازگشت دورودراز و پرمشقت یک جوان تاجیک همراه همسر و کودکش از سوریه و عراق در آزمون بهترین انعکاسگر مسائل افراطگرایی، حقوق انسان و آزادی‌های دینی در تاجیکستان مقام اول را گرفت. معصوم محمد رجب، خبرنگار رادیوی آزادی و سعادت اسماعیلی، سردار دفتر مطبوعات حکومت ناحیه 8 صاحب جایزه‌های مخصوص شدند و $500 مکافات گرفتند. به خاطر اون مثلا زندگی علیشیر رو نشر کردیم، قصه کردیم از حیاتی او که به دیگران درس شود و اون نفرایی که میخوان مثلا به دولت اسلامی روند بخوندن همین مطلب از روشون برگردن. آزمون در دایره لایحه توانمندسازی جامعه به خاطر مبارزه با افراطگرایی در تاجیکستان صورت گرفت و با ابتکار نمایندگی انستیتوت انعکاس جنگ و صلح تشکیل شد. 36 نفر ژورنالیستان تاجیک گذرانیده شد و پس از این ترینینگ ما برای این گروه ژورنالیستان آزمون اعلان کردیم و در مجموع زیاده از 110 مطلب امروز به آزمون پیشنهاد شد. سعید رحمان نظریف و زاکری حسن در این آزمون جای دوم و فرزانه عمرعلی خبرنگار هفته‌نامه فرج صاحب جای سوم شد. همچنین جایزه های مخصوص انستیتوت انعکاس جنگ و صلح برای کسبیت ژورنالیستی برای بهترین انعکاسگری موضوع افراطگرایی، حقوق انسان و آزادی های دینی در تاجیکستان، اینچنین برای دستگیری جوانان جایزه های مخصوص تهیه گردید. اساسی موضوع همین بود که زنان چگونه به دیش جواب کرده می شوند، آنها در اونجا چگونه سرگذشت دارند. در همین موضوع بود ما مصاحبه داشتیم. مسئولان لایحه میگویند هدف از برگزاری این آزمون پیشگیری افراطگرایی در تاجیکستان که به یک خطر جدی برای امنیت کشور تبدیل شده است راه اندازی شده بود. صدها نفر سالهای اخیر با گناه افراطگرایی و تروریسم زندانی شدند. همکاران ما نه تنها درباره تروریسم بلکه در رابطه با دیگر جنایت‌ها نیز می‌نویسند. همین طور در پی گزارش رادیو آزادی دادستانی ناحیه وسه نسبت مفتش شعبه کارهای داخلی این ناحیه پرونده جنایی باز کرده است. مفتش بهرام حکمت‌اللهیف برای به خودکشی رسانیدن سید امیر صوفی‌یف و ساکن ناحیه وسه متهم می‌شود. جسد آویزان سید امیر صوفی‌یف را نزدیکانش روز 30 نوامبر امسال در عاقلخانه یافتند. او در نامه پیش از مرگش بعضی کارمندان ملیسا از جمله بهرام حکمت‌اللهیف را گناهکار نمود. صوفی‌یف در نامه‌اش نوشت که خادمان پلیس او را به اساس در مرگ انسان تهمت و تندگویی کردند.
рӯ меорем ба мавзӯъҳои дигар. додгоҳе дар Москва вазири собиқи иқтисоди Русия Алексей Улюкаевро аз рӯи як парвандаи иттиҳоми гирифтани пора гунаҳгор ва ӯро ба 8 соли зиндони низомаш сангин маҳкум кард. дар ин бора хабарнигори радиои Свобода аз дохили додгоҳи Москва хабар дод. аз ин пеш вакили дифои Улюкаев ба матбуот гуфт ки зерҳимояаш аз болои ҳукми додгоҳ шикоят мекунад. алексей Улюкаев баландтарин мақомдори рус аз замони баъди марги Сталин аст ки ба муҳокимаи додгоҳӣ кашида шуда барои гирифтани $2 миллион пора аз раиси ширкати нафтии Роснефт Игор Сечин гунаҳгор мешавад. ин пора ба қавли тафтишот ба хотири ризояти вазир ба фурӯши ширкати нафтии Башнефт ба Роснефт дода шудааст. Улюкаеви 61 сола ҳама иттиҳомотро рад карда гуфтааст ки ӯ қурбони як саҳнаи сохтакорӣ шуда гардид. рӯзи гузашта сафари расмии президенти Қирғизистон ба Узбекистон анҷом ёфт. дар поёни мулоқот Сооронбей Ҷонбеков ва Шавкат Мирзиёев нишасти муштарак доир карданд ва гуфтанд ки мехоҳанд ҳамаи монеаҳои мавҷуда дар рушди ҳамкориҳоро бартараф кунанд. талгарони минтақавӣ низ аз натиҷаи ин сафар хушбинанд ва бовар доранд ки дар равобити ҳамсоя кишварҳо марҳилаи нав оғоз меёбад. дар робита ба ин мавзӯъ ман бо Эдил Байсалов сиёсатшиноси қирғиз суҳбат доштам ва аз ӯ пурсидам ки аз нахустин сафари президенти тозаинтихоби Қирғизистон ба Тошканд кадом таҳаввулотро метавон интизор буд. дар воқеъ он чизе ки имрӯз дар Узбекистон ба зери раҳбарии Шавкат Мирзиёев мегузарад на танҳо барои мо ҷолиб аст, балки ҷаҳониён низ ба ин таваҷҷӯҳи беандоза доранд. иқдомҳои раҳбарияти нав моро умедвор кардааст, зеро агар дар гузашта ҳам Узбекистон сиёсати дӯстона ва муносибати хуби ҳамсоядориро пеш мегирифт ва мо метавонистем он вақт якҷоя бозори муштаракро бунёд кунему ҳамоиши минтақаиро ба вуҷуд орем, бисёр ҳолатҳо рух намедод. масалан ба мо лозим намеомад ки ҳамроҳ бо Беларусия ва Армения ба иттиҳоди иқтисодии Авросиё шомил шавем, дар ҳоле ки паҳлӯямон ҳамсояи тарихан бародари Узбекистон қарор дорад. аз ин хотир мо бо як дилгармии хос ҷараёни шакл гирифтани муносибатҳоро мушоҳида мекунем. Ҷейнбеков сафари худро аз Тошканд шурӯъ кард ва ин рамзӣ аст, чунки то печида шудани муносибатҳо Узбекистон кишвари наздиктарини Қирғизистон маҳсуб меёфт. интизороти мо ин аст ки на танҳо дар бахши иқтисодӣ ҳамкориҳо таҳким меёбанд. дар муддати 25 сол мо дарк кардем ки то чӣ ҳад ба ҳамдигар наздик ҳастем ва то чӣ андоза барои мо ҳамкориҳои фарҳангӣ муҳим аст. аммо ин албатта набояд бар зарари манфиатҳои миллӣ ва муносибат бо ҳамсоя кишварҳои дигар бошад. агар дар робита ба муносибати Қирғизистону Тоҷикистон бигӯем, барвақти раҳбарии Алмазбек Отамбоев президенти пештара ӯ ҳеҷ гоҳ бо сафари расмӣ ба Тоҷикистон наомада буд, ҳарчанд зиёд дар бораи дӯстии миёни ду кишвар ҳарф мезад. фикр мекунед сабабаш дар чӣ буд ва чаро ӯ нахост ба Тоҷикистон биёяд? дар маҷмӯъ сиёсати хориҷии Қирғизистон дар замони Алмазбек Отамбоев аз ҳар лиҳоз хеле бад буд. Отамбоев ба вақти рафтанаш бо ҳама кишварҳо ҷанҷол кард. баҳси ахир ва бесабаб бо Қазоқистон бар зидди манфиатҳои миллии мардуми қирғиз буд, ки бо сиёсат ва иқтисод латмаи бузург зад. аз ин пештар мо бо кишварҳои наздик мисли Туркия ва Озарбойҷон ҷанҷоли калон доштем. ҳамчунин чандин бор ба ҳангоми баҳсҳои марзӣ бо ҷониби Тоҷикистон низоъҳои ҷиддӣ сарзада дар ин замина суханпардозиҳои нохушоянд низ ҷой дошт. мо борҳо гуфтем ки ҷониби Бишкек аз ҳад зиёд рафторҳои номуносиб дошт. назари мо дар ин маврид интиқодӣ буд, чунки набояд мушкилот бо кишварҳои ҳамсоя аз роҳи зур ва ё таҳдиди истифодаи нерӯ ҳал карда шавад. ҳатто агар шумо ба ин қодир ҳастед, вале боз ҳам нерӯмандтаре пайдо мешавад ки дар нисбати шумо ин амалро раво мебинад. сиёсати хориҷии Қирғизистон устувор ва ҳадафмандона набуд, балки нозу нӯзи бевоситаи Алмазбек Отамбоев буд. дар муносибат бо кишварҳои аврупоӣ мо аз ягон иқдом кор нагирифтем ва чанд соли ахир Чин амалан дар нисбати мо таҳримҳои иқтисодӣ ва низоми раводидро истифода карданд. ман фикр мекунам дар нисбати Тоҷикистон ҳам ин иштибоҳ ва камбудии Алмазбек Отамбоев аст ки ба ин кишвар сафари расмӣ надошт. мо бо Тоҷикистон кишвари болооб ҳастем, манфиатҳои муштарак дорем ва бояд аз онҳо ҳимоят кунем. яке аз мушкилоти ҷиддӣ муҳосираи нақлиётӣ аст. мо бояд сиёсати худро дар нисбати диаспораҳои калон дар кишварҳои сеюм роҳандозӣ кунем. аз нигоҳи ман президенти нав дар ин замина талош хоҳад кард,
چونکه شناخت او از تاجیکستان بهتر است، زیرا او والی ولایت اوش بود. چندین بار در سمت سروزیر با امامعلی رحمان ملاقات داشت. ما انتظار زیاد داریم که همکاری ها با تاجیکستان به مرحله نو میبرد. в качестве премьер-министра, поэтому у нас большие надежды на то, что наши отношения с Таджикистаном выйдут на новый уровень. روز 14 دکبر در شهر کیف تندفروشان برای حمایت از حقوق و آزادی‌های خود صدا بلند کردند و گفتند که نمی‌خواهند همچون قشری مورد ملامت باشند. در اوکراین ده‌ها هزار نفر از همین رو زندگی خود را پیش میبرند و دعوا دارند که پیشه آنها چون قانون ویرانکنی مأموری معرفی نشود. تویری سفر موضوع را ادامه می‌دهد. ده نفر از فعالان و تنفروشان فعلی و سابق با تظاهرات در کیف خواستند جزا برای تنفروشی را در اوکراین از بین برند و زورآوری نسبت به آنها خاتمه یابد. تظاهرات با تشبث سازمان‌های غیرحکومتی لگالایف و اتحاد صحتی عامه برگزار شد. تظاهرگران سیمای خود را با کاغذ سفید پوشانده بودند. در این کاغذها کلمه خشونت و زورآوری نوشته شدند. با گفته یولیا داراخوا رهبر لگالایف، تنفروشان آسیب پذیرترین قشر جامعه اوکراین هستند. ما را محافظت نمی کنند. حکومت مشکلات ما را نادیده می گیرد. ما را نظر به دیگران بیشتر اذیت می کنند چون که ما به مقامات حفظ حقوق مراجعت کردن نمی توانیم. ما بیرون از قانون هستیم. با گفته فعالان در اوکراین بیشتر از 80,000 نفر به تنفروشی مشغولند. در پایان تظاهرات یک نفر در لباس پلیس نقاب تظاهرگران را گرفت. رمز این عمل دعوت برای لغو جزا برای تنفروشان است که در اوکراین برای این کار جریمه می شوند. در تاجیکستان نیز تنفروشی قانونشکنی مأموری محسوب می‌یابد و برای این عمل تا 1600 سومانی جریمه و یا 15 روز زندان پیش بینی شده است. احتمالاً شورای سال آینده با پیشنهاد دادستانی کل تاجیکستان مردان تاجیک هم که از خدمت تنفروشان استفاده می‌کنند جزا می‌گیرند. برنامه را ادامه می‌دهیم. یک ساکن نویای وسه ولایت ختلان اول دختر 3 ساله‌اش و سپس خود را کشته است. حادثه روز 14 دکبر در دهه توسقلای جماعت میرعلی محمد علیف نویای وسه رخ داد. فرضیه ابتدایی تفتیشات این است که سلیمه دولت و 26 ساله کودک خود را نخست با کورد کشته بعداً در آتشدان سوزانده است. یک منبع در مقامات انتظامی منطقه کلو به رادیو آزادی گفت در بیانات خود پدر سلیمه دولت و نوشته است که ظاهراً بعد تولد فرزند نخستین دخترش گرفتار بیماری روحی شد و او را از خانه شوهر به خانه پدر آوردند. در اینجا او نزد طبیبان معالجه می‌شد. برنامه را ادامه می‌دهیم و در امارات متحده عرب جراحی و برقرار نمودن سلامتی اشترها امکان پذیر شده است. به تبابت این نوع جانور بیابانی متخصصان از چند کشور دنیا در یک شفاخانه مخصوص جمع آمدند. تفصیلات از خیرامان بقازاده. هفته گذشته در امارات متحده عرب شفاخانه برای معالجه اشتر افتتاح یافت. این شفاخانه که در شهر دبی قرار دارد با مبلغ نزدیک 11 میلیون دلار بنیاد شده. هدف از آن حفظ میراث منطقه است که در سراسر عالم با پایگاه شترهایش شهرت دارد. ما با این خلاصه آمدیم که وظیفه ما نه تنها پرورش شتر بلکه معالجه شترها نیز می باشد. از این رو ما باید با استفاده از بهترین تجهیزات بیطاری آنها را از معالجه بهره مند کنیم. شفاخانه امکان دارد در یک وقت 20 اشتر را طبابت کند و برای کار در این مؤسسه متخصصان از هندوستان، بریتانیا، اسپانیا و مکزیک دعوت شدند. شفاخانه ورزشگاهی خرد برای برقرار نمودن سلامتی شترها بعد جراحی در اختیار دارد. با قول مدیر تجارتی شفاخانه آنها نقشه دارند با پژوهش عمیق‌تری بدن و عادت‌های این جانور بیابانی مشغول شوند. در آینده ما برنامه‌های پژوهش پهلوهای نوعیان این حیوان عجیب را طرح‌ریزی کرده‌ایم. سوال‌های زیادی هست که ما جواب آن را جستجو خواهیم کرد. شفاخانه همچنان برنامه پرورش و برقرارسازی سلامتی شترها برای پایگاه را مد نظر دارد.
اینجا برنامه ما انجام یافت. خبرگزاری‌های بیشترش میتونید در سامانه ما www.azadi.org پیدا کنید و برایتان استراحت خوب میخوایم. تشکر برای همراهی. تا برنامه فردا و پس فردا، خدا نگهدار.